چکن نوعی از هنرهای مردمی می باشد که تاریخ نهایت قدیمه داشته به حیات و زندگی عرف و عادت و عالم معنوی خلق تاجیک علاقمند است. با اقدام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان گلدوزی ملی تاجیکان چکن هنوز 29 نوامبر سال 2018 به فهرست میراث غیرمادی فرهنگ سازمان یونسکو وارد شده بود. فستیوال آزمون صدرنگ چکن همساله با اشتراک طراحان، هنرمندان، گلدوزان گذرانیده می شود. طبق نقشه چهاربینی کمیته کار با زنان و عالی نزد حکومت جمهوری تاجیکستان و شعبه کار با زنان و عالی نزد مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند دور شهری فستیوال آزمون صدرنگ چکن در کاخ فرهنگ برگزار شد. معاون رئیس شهر پنجکند پروینه نقیبی در درآمدگاه کاخ فرهنگ از هنر والای گلدوزی طراحان که به معرض تماشا گذاشته شده بود دیدن نمودند. دور شهری فستیوال آزمون صدرنگ چکن را معاون رئیس شهر پنجکند پروینه نقیبی افتتاح نمود. با شرافت صاحب استقلالی وطن عزیزمان و سیاست فرهنگ دوستانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت مملکت محترم امامعلی رحمان در کشور خورشیدیمان در سمت احیای رسم و آیین عنعنه‌های قدیمه هنرهای مردمی روی آوردن به لباس ملی تمدن قدیمه ما را برای جهانیان معرفی نمود. در زمینه دستور و سپارش‌های پیشوای معظم ملت قرار و برنامه‌های حکومت جمهوری تاجیکستان قرارهای رئیس ولایت سوخ و رئیس شهر پنجکند هر سال آزمون صدرنگ چکن برگزار می شود. باعث فرح و شادمانی است که در این روزهای نوروز عالم افروز در پنجکند باستانی دور شهری آزمون صدرنگ چکن دایر گردیده ایستاده است. مورد ذکر است که نامگوی لباسهای ملی ما چکن یکی از نمودهای هنرهای مردمی می باشد که تاریخ نهایت قدیمه داشته به حیات و زندگی عرف و عادت و عالم معنوی خلق تاجیک علاقمند است. با ابتکار اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان چکن همچون یک نوع صنعت گلدوزی تاجیکی از طرف یونسکو اداره علم و فرهنگ سازمان ملل متحد به فهرست میراث فرهنگی غیرمادی بشریت شامل گردید. توصیف چکن در سامانه یونسکو چنین معرفی شده است: چکن یک نوع گلدوزی ملی در متاحهای پختگی و ابریشمی است که بیشتر در بین زنان و دختران تاجیک رواج یافته است. در ولایت ختلان تاجیکستان چکن یک جزء مهمی لباس عروس و داماد و تنتنه‌های عیدانه به شمار می رود. در اینجا دامادها توقیع خود را با گلدوزی‌های چکن آرام می دهند و زنان و دختران در روزهای توی و عید و مراسم کرته‌های چکن به بر می نمایند. یونسکو می نویسد که صنعت چکن از نسل به نسل با شیوه استاد شاگرد به میراث مانده است، چون که در زمان معاصر جهانی شوی دایره مناسبت‌های بین المللی و میدان روابط فرهنگی را فراخ نموده است که این روند ضرورت احیای عنعنه‌های فرهنگ ملی و بهداشت اصالت آنها را تقاضا می نماید. با نظرداشت اهمیت و جایگاه مخصوص انواع گوناگون هنرهای مردمی در رشد فرهنگ معاصر احیای یکی از سمت‌های ترکیبی آن که صنعت گلدوزی کشیده‌دوزی به شمار می رود، ترغیب و تشویق آموزش نازکی‌های این صنعت قدیمه نیاگان باید رونق داده شود. در زمان استقلال دولتی با دستور و هدایت‌های پیوسته پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان شأن و شهرت چکن خیلی بلند گردید. گلدختران تاجیک چکن را در جشن‌های نوروز و مهرگان، چهاربینی‌های فرهنگی دولتی، استقبال مهمانان عالی‌قدر، توی و معرکه‌های خانوادگی به بر نمودند یک جایه با نان و نمک منظور مردم می‌گردانند.
حکومت جمهوری تاجیکستان بهر ترغیب و تشویق چکن در تمام چاره‌بینی‌های سطح جمهوری و بین المللی از جمله فستیوال آزمون‌های اندلیب، چکامه گیسو، سپیده، چکن، نمایش بین المللی مد دیاری حزن، تجلیل جشن بین المللی نوروز، مهرگان، روزهای استقلال دولتی، وحدت ملی، شش مقام، فلک، این مطار را همچون جزئی جداناپذیر این معرکه‌های مهم منظور هزارها نفر تماشابینان وطنی و خارجی می‌گردانند. حاضرین ارجمند، بر خاتمه از نام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین به همه اشتراکچیان دور شهری آزمون 100 رنگ چکن کامیابی‌ها آرزو نموده امید میکنیم که هیئت حکمان و اشتراکچیان بهای مناسب میدهند. سلامت و سربلند و موفق باشید. با گلدوزی و چکن وطن ناز کنیم، رو جانب عالمی پریجاز کنیم، میراث عزیز ملت و مردم خویش چون صفحه معرفت به خود باز کنیم. با شام سپید و رنگ زیبای چکن گلریز بود وجب وجب خاک وطن، با پرپری گردن و گلی نازی یخن قیمت ببرد ز گلستان چمن. درود از محبت، درود از مهر، درود از زیبایی، درود از نفاست، درود به شما اشتراکچیان فستیوال شهری 100 رنگ چکن. حضور یکایک شما را در این بارگاه هنر به فستیوال شهری 100 رنگ چکن صمیمانه خیر مقدم میگوییم. فستیوال شهری 100 رنگ چکن همه ساله با شکوه و شهامت والا با اشتراک طراحان و هنرمندان شهر و دهات پنجکین
баргузор мегардад. мақсади асосии баргузории фестивал баланд бардоштани эҳсоси ватандӯстӣ, хештаншиносӣ, ифтихори миллӣ, арҷ гузоштан ба таъриху тамаддун, фарҳанг, расму оинҳои миллию мардумӣ ва муаррифии санъату ҳунари волои халқи тоҷик дар арсаи байналмилалӣ ба ҳисоб меравад. тартиби баргузории озмун. фестивал дар 3 давр гузаронида мешавад. даври якум бо муайян намудани беҳтарин чакандӯз, сӯзанидӯз, тарроҳ дар ҷамоатҳои деҳот ва маҳаллаҳои шаҳр. даври дуюм дар сатҳи вилоят баргузор мегардад ва даври сеюми фестивал дар шаҳри душанбе бо иштироки ғолибони даври дуюм сурат мегирад. фестивал аз рӯи 6 номинатсия тибқи талаботҳои зерин доир мегардад. намоиши либоси қадимаи чакан. либос бояд шинаму зебо бошад ва бо нақшу нигори қадима оро дода шавад. намоиши либоси кӯдакона. либоси кӯдакона вобаста ба тахайюлоти эҷодии тарроҳон гуногун рангу гуногун мазмун, шинаму зебо бошад. намоиши либоси рӯзмарра ба талаботи замони муосир мувофиқ бошад. дар либос нақшу нигори миллӣ инъикос гардад. дар дӯхти либос тахайюлоти эҷодии тарроҳон таҷассум ёфта бошад. намоиши либоси маросимӣ ва идона. дар либос бояд тахайюлоти эҷодии тарроҳон таҷассум ёфта бошад. аз матоъҳои миллии атласу адрас ва алоча низ истифода бурда шавад. намоиши либосҳои расмӣ аз матоъҳои якранг духта шуда дар он нақшу нигори миллии чакан ва гулдӯзӣ истифода шавад. намоиши навъҳои гуногуни сӯзанидӯзӣ. пешниҳоди сӯзаниҳо аз ҳунару тахайюлоти иштирокчӣ вобаста дошта бо истифодаи рамзу унсурҳои фарҳангӣ нақшу нигор ва гулҳои рангоранг манзур карда шаванд. яъне 6 номинатсияро албатта ба шумо баён намудем. намоиши навъҳои гуногуни сӯзанидӯзиро ҳайати ҳакамони озмун дар толори берунаи муассисаи давлатии кохи фарҳанг дидан намуданд. ҳоло дар ҳузури шумо тарроҳон ва ҳунармандонро муаррифӣ менамоем. тарроҳон: абдураҳмонова мавзуна, исоқова матлуба, ҷӯраева раҳбарой, ҳакимова фотима, муродова мамлакат, бобочаева зебарой ва нарзуллоева ситорабоно. кафкӯбӣ мекунем барои тарроҳон. ҳунармандон: нуралиева дилафрӯз, бобоева саломат, исоқова матлуба, ҷӯраева раҳбарой, раҳимова собира, ҷалолова мавзуна, абдураҳмонова мавлуда, бобочаева зебарой ва назирова фирӯза мебошанд. ҳар як фестивал ҳайати ҳакамон, ҳайати доварони худро дорад. ҳоло шумо иштирокчиён, ҳунармандон ва тарроҳонро бо аъзои ҳакамони фестивали шаҳрии садранги чакан ошно месозам. нақиби парвина, муовини раиси шаҳри панҷакен. замонова ҳамзира, мудири шӯъбаи кор бо занон ва оилаи мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри панҷакен. аминова матлуба, ҳунарманд, дорандаи медали хизмати шоистаи ҷумҳурии тоҷикистон. бердиева мавлуда, собиқадори соҳаи маориф, дорандаи медали хизмати шоистаи ҷумҳурии тоҷикистон. фатҳиллозода зарина, мудири бахши сабти асноди ҳолати шаҳрвандӣ, вазорати адлияи ҷумҳурии тоҷикистон дар шаҳри панҷакен. аз номи кулли шумо ҳозирин ба иштирокчиёни фестивал озмуни шаҳри садранги чакан барору комёбӣ таманно мекунем. ва ҳоло дар оғози фестивал озмун рақс дар иҷрои гулдухтарони ансамбли рақси дилоро пазиро бошед.
میگذاریم به نامیناسی اولی فستیوال آزمون شهری صدرنگی چکن، نمایش لباس قدیمه چکن در تهیه طراحان منظور شما میگردد. مرحمت. رقص در اجرای تربیت گیرندگان مؤسسه تحصیلات تا مکتبی رقم 10 به نام افتابر. مرحمت.
намоиш либоси кӯдакона марҳамат дар таҳияи тарроҳон ва ҳунармандон. суруд дар иҷрои сарояндаи ҷавону умедбахш Дилёб Қурбонов дар рақс гулдухтарони ансамбли рақси Дилоро. Марҳамат. خماری تو باغ
بیا یار زنیم چنگ و چغانه به نوروز بیا یار یگانه بیا یار زنیم چنگ و چغانه ای باغت آیم به سراغت گل دسته باغت آیم به سراغت ای سرو چکن پوش دلبند نگاهت ای سرو چکن پوش دلبند نگاهت به نوروز بیا یار یگانه بیا یار زنیم چنگ و چغانه به نوروز بیا یار یگانه بیا یار زنیم چنگ و چغانه نوروز به دیار آمد از پشت بوتل آمد تازان به خیال آمد با آینی نوروزی نوروز به دیار آمد از پشت بوتل آمد تازان به خیال آمد با آینی نوروزی این ابرک قرالود آواز برابر زود این ابرک قرالود آواز برابر زود باز چشم فراوان شد با آینی نوروزی باز چشم فراوان شد با آینی نوروزی نوروز به دیار آمد از پشت بوتل آمد تازان به خیال آمد با آینی نوروزی نوروز به دیار آمد از پشت بوتل آمد تازان به خیال آمد با آینی نوروزی با سبز زمین یک سر در پشت و کوهوجت با سبز زمین یک سر در پشت و کوهوجت هم لاله سرخوتر با آینی نوروزی هم لاله سرخوتر با آینی نوروزی نوروز به دیار آمد از پشت بوتل آمد تازان به خیال آمد با آینی نوروزی نوروز به دیار آمد از پشت بوتل آمد تازان به خیال آمد با آینی نوروزی تازان به خیال آمد با آینی نوروزی می‌گذاریم به نمایش لباس روزمره در تهیه طراحان منظور شما مرحمت
дар иҷрои ёқубҷон исломзода дар рақс гулдухтарони ансамбли рақси дилоро. марҳабо. намоиши либоси маросимӣ ва идона дар таҳияи тарӯҳон манзури шумо мегардад. марҳамат.
دیگر در اجرای سراینده جوان و خوش صدا ستاره حاتم‌آور. تکیه در پهلوی مادر جان غنیمت بوده است، خواب در زانوی مادر جان غنیمت بوده است. بمانندی دلی خود دل نیابی، چو حبلی پدر منزل نیابی.
ниҳоят расидем ба панҷум номинатсия намоиши либосҳои расмӣ дар таҳияи тарроҳон. пешкаши шумо. марҳамат. ёрон ҳама ҷо вале ватан дар як ҷост. ҳарсанги ватан мисоли ҳайкал зебост. олам ҳама ҷо азиз, лекин бар мо модар яктост. тоҷикистон яктост. аз рӯи 6 номинатсия ҳунармандон ва тарроҳон албатта ҳунаро он дастовардҳои худро дар фестивал озмуни шаҳри садранги чакан пешкаши шумо ҳозирин ва ҳайати ҳакамон гардониданд. марҳамат, ҳайати ҳакамонро ба хонаи машваратӣ мехонем то омода шудани ҳайати ҳакамони фестивал озмун барномаҳои фарҳангии ҳунармандони бахши фарҳанг идома дорад. дар саҳна ҳунарманди маҳбубу шинохта додоҷони додхоҳзод. марҳабо. умру баҳори зиндагӣ, зан лаззату бахту хумори зиндагӣ. дунё ҳама зебо буд бо номи зан, рухсори зан гули бехори зиндагӣ. зан маъни умру баҳори зиндагӣ, зан лаззату бахту хумори зиндагӣ. дунё ҳама зебо буд бо номи зан, рухсори зан гули бехори зиндагӣ. занҳо шумо фариштаи рӯи замин, занҳо шумо ҳам бебаҳову беҳтарин. занҳо шумо гулҳои хушбӯи чаман, занҳо шумо зеби ҷаҳон, зеби сухан. мавҷи дарёи навои ман шумо, эй авҷи дунёи садои ман шумо. шодам ман аз дидоратон эй бонувон, эй хоҳарон, эй модарони меҳрубон. эй мавҷи дарёи навои ман шумо, эй авҷи дунёи садои ман шумо. шодам ман аз дидоратон эй бонувон, эй
خواهران ای مادرانی مهربان زنها شما فرشته روی زمین زنها شما هم به بها و بهترین زنها شما گلهای خوشبوی چمن زنها شما زیبی جهان زیبی سخن فرشته روی زمین زنها شما هم به بها و بهترین زنها شما گلهای خوشبوی چمن زنها شما زیبی جهان زیبی سخن زنها شما زیبی جهان زیبی سخن آهای سیاه زنگی دلم مکن خون وای تو رفتی کجا منم چو مجنون آهای سیاه زنگی دلم نکن خون وای تو رفتی کجا منم چو مجنون جمال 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 و جمال کدوم جمال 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 و جمال کدوم دل تو محبسی سینه وای آروم نمیشینه هل یاسه هل الیاسه از تو هم نمیپرسه مرمر سینه بلرزون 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 گیردی کمر تو بچرخون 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 مرمر سینه بلرزون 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 گیردی کمر تو بچرخون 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 جمال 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 و جمال کدوم جمال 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 و جمال کدوم آهای سیاه زنگی دلم مکن خون وای تو رفتی کجا منم چو مجنون آهای سیاه زنگی دلم نکن خون وای تو رفتی کجا منم چو مجنون جمال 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 و جمال کدوم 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 حاضرین ارجمند حالا در فضای ادامه مراسم سپاریدن سپاسنامه و تحفه‌های مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن به اشتراکچیان فعال و حالیبان فستیوال آزمون 100 رنگ چکن از معاون رئیس شهر پنجکن محترم پروین نقیبی خواهش میکنم که سپاسنامه ها و تحفه ها را برای اشتراکچیان و حالیبان تقدیم نمایند. مرحمت. بسیار در اینجا نام هنرمند را کمتر نادرست گفتن. جای اول را عبدالرحمن و موزونه معودن موزونه. مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن سپاسنامه به نظیر و فیروزه برای اشتراک فعالانه در دور شهری فستیوال جمهوریوی 100 رنگ چکن ارجگذاری به هنر ملی چکندازی که به فهرست میراث غیرمادی بشریت سازمان یونسکو شامل است برای صاحب شدن به البته حالیبیت در این آزمون از حساب نامیناسی لباس رسمی سرفراز گردانده می شود. رئیس شهر عبدالخالق خالقزاده.
фаъолона сипоснома ва тӯҳфа ба ҳунарманд Абдурахмонова Мавлуда. сипосномаи навбатӣ ба ҳунарманд Бобоева Саломат. барои иштироки фаъолона сипоснома ва тӯҳфаи хотиравӣ ба ҳунарманд Раҳимова Собира. сипоснома ба Муродова Мамлакат барои иштироки фаъолона. барои иштироки фаъолона бо сипоснома ва тӯҳфа қадршиносӣ мегарданд Нарзуллоева Ситорабону. сипоснома ва тӯҳфаи навбатӣ ба Нуралӣ ва Дилафрӯз. сипосномаи навбатӣ ба яке аз ҳунармандони бо маҳорат ва асил Бобочаева Зеварой. тафкавӣ мекунем аҳли толор барои ғолибон, барои иштирокчиёни фаъол. сипоснома ва тӯҳфа ба Ҷалолова Мавзуна барои иштироки фаъолона. ҳамчунин бо сипоснома ва тӯҳфа қадршиносӣ мегарданд Ҳакимова Фотима. тафкавӣ мекунем барои ҳунармандон, барои иштирокчиён ва ғолибон. сипосномаи навбатӣ ба иштирокчии фаъол Ҷӯраева Раҳбарой. раҳбарой сазовори ҷойи сеюм гардидан муборак бошад. кафкавиҳои шумо. сазовори ҷойи дуюм ҳунарманд ва тарроҳ Исоқова Матлуба. ва ниҳоят сазовори ҷойи якум тарроҳи варзида Абдураҳмонова Мавзуна. кафкавӣ барои ҳунармандон ва иштирокчиёни фаъол.
раҳнамои миллат раҳҷӯи бахти халқи раҳкушои миллат раҳҷӯи бахти халқи раҳкушои миллат достони сулҳу ваҳдат бо хуни дил навиштӣ достони сулҳу ваҳдат бо хуни дил навиштӣ аз хишти ҷисму ҷонат карди бинои миллат аз хишти ҷисму ҷонат карди бинои миллат бо чеҳраи кушода бо ҳиммати зиёда то минбари ҷаҳонӣ бурди садои миллат ای دل فدای ملت ای جان فدای ملت شد پیش راه ملت و از تو سوی دولت پیش رهی تو با ای پیشوای ملت پر نور شاه چراغی ای راهنمای ملت راهجوی بخت خلقی ای راهکشای ملت پر نور شاه چراغی ای راهنمای ملت راهجوی بخت خلقی ای راهکشای ملت راهجوی بخت خلقی ای راهکشای ملت ای جان فدای ملت ای پیشوای ملت саломату сарбаланд бошед. Ташаккур барои иштирокатон.